اے اساں ڳول گھدے سردیاں دا حل، سردیاں دا علاج۔ لڳی بکھ تے میں منگوائی ہے ہاف پلیٹ چپس تے نال چکن بݨایا یخنی سوپ۔ جی السلام علیکم۔ اے ݙیکھ گھنو، 10:15 تھیندے پن، ہݨ میں ہلی ستا پیا اٹھیاں۔ او لیپ ٹاپ پئے میرا۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینے خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ تے دوستو، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل احمد رضا اے آر سرائیکی منڈا۔ تے ہݨ سویرے ہالی 10:15 تھیندے پن، میں ہݨ ستا پیا اٹھیاں۔ تے ہݨ میں کرݨ لڳا ناشتہ، تے ٻاہر ونڄݨ لڳا تے نہ کرݨ لڳا ناشتہ۔ اے کرݨ لڳا ناشتہ، توے دے اُتے ہی پئے گرم گرم۔ ہالی ہݨے اٹھیاں تے ہݨے ول میں کہ پہلے ناشتہ کر گھنوں، ول ٻہسوں کم تے۔ اے ابو ٻیٹھے نے، ݙیکھ گھنو، چادر لپیٹے۔ میں ٻیٹھا ہمی کم تے، تے امی چائے ݙے ڳئی۔ ہائے ہائے ہائے، ݙیکھو چائے چ دھواں نکلدا پئے گرما گرم۔ اے ݙیکھ گھنو، میں تے لیپ ٹاپ چلا کے ٻیٹھا ہمی۔ اتنی سردی لڳدی پئی ہے، بڑی باہروں سردی ہے۔ اڄ تے سردی نے حد مکا ݙتی ہے۔ نامی ہن تے چھوٹا بھائی تے چھوٹی سسٹر ڳئے نے بھانجے واسطے تے میری بیٹی واسطے گھن کے آئے۔ اے ہک بیٹی واسطے، اے ٻئی بیٹی واسطے، اے ٻئی بیٹی واسطے، اے ٻئی بیٹی واسطے، اے بھانجے دے۔ ݙو ݙو سوٹ ہک ہک دے گھن کے آئے۔ مرا، مرا احمد، بابا، بابا اُتے ݙیکھیں۔ السلام علیکم، السلام علیکم۔ اپݨا کیا نام ہے؟ زمل، ماموں، بائے بائے۔ مرا ایݙے بائے بائے کر ݙے۔ بائے بائے، بائے بائے۔ اے چوڑیاں ݙیہدی ٻیٹھی ہیں۔ اوئے میرا بیٹا چوڑیاں ݙیہدا ٻیٹھے۔ چلو کھیݙو۔ مطلب لائٹ بند ہے، ایں ڈائیوڈ ہے، ایݙے ایں گھر دی، ݙوجھے گھر دی، رہائش والے نہیں، ݙوجھے گھر دی۔ تے میں تار ساری تلے لائی کھڑاں تے او کھمبا ہے، کھمبے توں مطلب کہ ایندی لائٹ جیڑھی ہے، تار جیڑھی ہے نا، او لتھی ہوئی ہے۔ ہݨ واپڈا والے کوں فون کیتے، کرینے آں نمبر گھن کے۔ تے میں ابو کوں آکھیا، ابو نمبر ݙیو اوندا، میرے کول تاں کائنی ہوندا، نمبر ݙیو تے ول کرینے آں اوکوں فون۔ تے اے مطلب کہ میں اتھوں تک چیک کیتی، اتھوں وی میں چیک کر گھدی، اتھوں تک کائنی، مطلب کہ پچھوں کائنی آندی پئی، کھمبے توں تار ہلی ہوئی ہے۔ اے پچھوں ساریاں ٹینڈیاں بیجیاں کھڑن، گندا پاݨی لا کے تے ٹینڈیاں بیجیاں کھڑن، ول اے سبز منڈی اچ ویسن۔ کھمبے تے لاوݨی ہے، لا کے تے بجلی چالو کرݨی ہے۔ واپڈا والے کوں فون کیتے، آہدے میں آندا پیاں۔ اے پوڑی چا کے آیا تے کھمبے تے لاوݨی ہے۔ واپڈا والے کوں فون کیتے، آہدے میں آندا پیاں۔ اے دوستو کائنی آیا تے میں آخر کار سیڑھی ہݨ واپس رکھ آیا تے ہݨ میں ٻیا دوست ہے واپڈا جو اوکوں کال کیتی، آہدے میں بندہ بھیج ݙینا، سیڑھی دی ضرورت کائنی ہے، کیڑھا بھئی گول کھمبا ہے۔ اے تاں ݙوجھا کھمبا ہے۔ میں کہیا ہا تے آہدے چلو ٹھیک ہے، میں بندہ بھیج ݙینا۔ میں کہیا چلو ٹھیک ہے۔ میں وی گھر پیا ہمی، لیکن ویندے ویندے ذہن بݨ ڳئے پراٹھا کھاوݨ دا، چکن والا۔ میں کہیا چلو اڄ کھانے۔ تے اے میں آ ڳیا ہوٹل دے اندر کھاݨا کھاوݨ واسطے۔ لڳدے پہلا گاہک انہاں دا میں۔ چلو خیر، ٻہنے بسم اللہ پڑھ کے۔ میرے کوں اصل وچ میں صبح دا اڄ ناشتہ کیتا ہی بس، باقی میں کوئی چیز نہیں کھادی اڄ صبح دی۔ ہݨ میرے کوں لڳی ہے بکھ۔ تے اݙوں واپڈا والے ہک ٻئے دوست کوں آکھے تے او آہدے میں بھیج ݙینا بندے کوں، تے ہݨ او واپڈا والا دوست وی آسی، واپڈا والا آسی بجلی صحیح کرݨ، تے ول ݙیہدے ہیں۔ میں ول اگر گھر ونڄاں تاں ول دیر تھی ونڄے، ہیں واسطے میں گھر ڳیا نہیں تے بکھ لڳی ہوئی ہے۔ مزے بھائی، حالی کوئی وی کائنی ہے، لیکن میرے کوں بکھ بڑی لڳی ہے۔ ٹائم we حالی اتنا کائنی تھیا، حالانکہ ٹائم تے حالی 6 وڄن تے، لیکن میرے کوں بکھ بڑی لڳی ہوئی ہے یار۔ لڳی بکھ تے میں منگوائی ہے ہاف پلیٹ چپس تے نال چکن والا پراٹھا۔ ہاں، چکن والا ہے۔ لا راشد، کیچپ تے ݙے۔ ایں واسطے روٹی وی ٻاہروں کھاوݨی پئی ہے۔ گھر ونڄاں، دیر تھی ونڄے، پچھوں واپڈا والے ونڄݨا۔ اڳے بݨایا یخنی سوپ۔ آہا۔ بڑا مزیدار سوپ ہے۔ اے ہݨ واپڈا والے ڳئن ہالی۔ تے میں کتنے 3 وڄے تک انہاں دا انتظار کریندا ٻیٹھاں تے اے 9:15 تھی ڳئن، ہݨ ڳئن ہالی واپڈا والے لائٹ بݨا کے۔ میں تاں ول ایں واسطے اڄ ہوٹل توں ٻاہروں ہی کھاݨا کھا گھدا، تے ایݙے نال دے کمرے چ میں ٻالی ٻیٹھا میں بھا، تے میں کہ رات کوں مطلب کہ کولے ہووݨ واسطے۔ اے ݙیکھ میں بھا ٻالی ٻیٹھا۔ انہاں دے کولے بݨ ویسن نا، رات کوں اے اپݨے کول رکھیساں۔ پپیا دیسی انگیٹھی والی تھیں ٻہسوں نا، ہݨ رات کوں کم کرݨے اتھاں ٻہہ کے تے ول سردی بڑی ہے، ایں واسطے بݨ ڳئی ساݙی دیسی انگیٹھی۔ اے اساں ڳول گھدے سردیاں دا حل، سردیاں دا علاج، سردی دا دیسی علاج۔ تے جی ہاں دوستو، ول میں پٹھاݨ والی ٹوپی پا گھدی ہے چا کے۔ تے جی ہاں دوستو، ٹھیک ہے جی، اجازت اڄ دے ولاگ دے نال، تے انشاءاللہ اپݨی ملاقات تھیسی اڳلے ولاگ وچ۔ تے اڄ ہݨ ذرا ایݙے لائٹ وی بݨ ڳئی ہے تے صبح میں ڈیوٹی تے وی ونڄݨے۔ تہاکوں پتہ ہے بس دا جیڑھا مطلب سٹاپ ہے، او دروازے دے بالکل سامݨے ہے۔ تے ہیں واسطے زیادہ دور نہیں ونڄݨا پوندا۔ اوں گھروں اگر آواں سویرے 6 وڄے تے مطلب ٹائم کافی لڳ ویندے۔ تے سویرے سویرے اتنی سردی اچ ول کون چھوڑݨ آسی؟ تے ݙوجھی ڳالھ اے ہے ول مطلب اتھائیں کم کریندے کریندے ہی رات کوں 12، 1، 2 وڄ ویندے۔ 2 آرام نال میکوں وڄ ویسن۔ ہݨ میں 10:30 تھیندے پن۔ اے ہاں جی، 10:30 تھیندے پن، اے ݙیکھ گھنو۔ 10 وڄ کے تے 25 منٹ تھی ڳئن، بلکہ 35 منٹ تھی ڳئن، 10:30 تھی ڳئن۔ تے اتھوں اٹھیندے اٹھیندے ہی میکوں مطلب 2 وڄ ویسن۔ میں 2 وڄے سمساں تے سویرے 6 وڄے اٹھیساں۔ صرف 4 گھنٹے میں سمنا۔ روزانہ دی میری روٹین ہے 4 گھنٹے یا 5 گھنٹے، بس ایندے توں میں زیادہ کائنی سمدا۔ تے صبح ول ڈیوٹی تے ونڄݨے تے ول ڈیوٹی توں آ کے ول دوبارہ مطلب ولاگ تے یہ تے وہ۔ تے مطلب کہ ڈیوٹی کوں وی ٹائم ݙینے ہیں تے اپݨے کم کوں وی ٹائم ݙینے ہیں۔ کوشش کریندے پئے ہیں، باقی اڳاں جو رب کوں منظور، بہتر کرݨ والی او رب دی ذات ہے۔ تے ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال اللہ حافظ، اللہ سوہݨے دے حوالے۔ تے انشاءاللہ اپݨی ملاقات تھیسی اڳلے ولاگ وچ۔ او توݨی تساں رکھیسو اپݨا ڈھیر سارا خیال۔ ہݨ وی اے ݙیکھ گھنو، میں تلے انگیٹھی رکھی ٻیٹھاں، تاں ٻیٹھاں پیا میں۔ اے ݙیکھ گھنو، او تلے انگیٹھی پئی ہے تھئی۔ تے ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال اوکے، اللہ حافظ، السلام علیکم۔ اے ساݙا، اساں دا سردی دا، میں دا سردی دا دیسی علاج اڄ ڳول کے ٻیٹھاں تھیا اتھاں۔ ہک ہیٹر وی گھن کے آوݨے، ویسے گیس the point ہے اوندے تلے، مطلب اے شیشے دے تلے، شیشے دے اُتے جیڑھا وال ہے نا، اے گیس دا ہے۔ تے میں ہݨ مطلب ہک ہیٹر وی گھن کے آوݨے انشاءاللہ بڑی جلدی۔ تے ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال میکوں ݙیو اجازت، تے انشاءاللہ اپݨی ملاقات تھیسی اڳلے ولاگ وچ۔ او توݨی اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ اوکے، اللہ حافظ، اللہ سوہݨے دے حوالے، السلام علیکم۔